ادا نوکتریں حالا دلگوش کنیں کہ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی او پی ڈیز ءُ آپریشن تھیٹرانی بائیکاٹ 22می روچ ءِ سر۔ ینگ ڈاکٹرانی زہرشانی ءِ سبب ءَ اسپتال ءَ نادراہ جنجالانی آماچ ءَ۔ ینگ ڈاکٹرانی گوشگ ایں کہ مئے دزگیریں ہمراہ رہا کنگ ءُ آہانی کیس ہلاس کنگ بہ باں۔ یک رندے پدا نوکتریں حال ءَ چہ دلگوش کنیں، کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی او پی ڈیز ءُ آپریشن تھیٹرانی بائیکاٹ 22می روچ ءِ سر۔ ینگ ڈاکٹرانی زہرشانی ءِ سبب ءَ اسپتال ءَ نادراہ جنجالانی آماچ ءَ۔ ڈاکٹرانی گوشگ ایں کہ مئے دزگیریں ہمراہ رہا کنگ ءُ آہانی سرا کیس ہلاس کنگ بہ باں۔ ادا ما نوکتریں حال شمارا دیگ ءَ چہ کوئٹہ کہ ینگ ڈاکٹرانی او پی ڈیز ءُ آپریشن تھیٹرانی بائیکاٹ ءَ 22می روچ سرجم بوتگ۔ ینگ ڈاکٹرانی زہرشانی ءِ سبب ءَ اسپتال ءِ نادراہ جنجالانی آماچ ءَ۔ دومی نیمگ ءَ ڈاکٹرانی گوشگ ایں کہ مئے دزگیریں ہمراہ رہا کنگ بہ باں۔